نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ آواران ءَ کولوا شاپنگ سینٹر ءَ تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ ہفت ٹپی بوتگاں۔ ٹپیانی تہا چک ءُ زالبول ہم ہواراں۔ لیویز بنشون ءِ ردا آواران ءِ مین بازار ناصر ہاشم ءِ دکان ءَ ترندیں تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ ناصر علی ہاشم بیران بوتگ۔ لیویز بنشون ءِ گوشگ اِنت کہ آواران ءِ مین بازار ناصر ہاشم ءِ دکان ءَ تراکے بوتگ۔ اے ترندیں تراک ءِ سبب ءَ ناصر علی شاہ بیران بوتگ ءُ ہفت دگہ ٹپی بوتگاں۔ ٹپیانی تہا چک ءُ زالبول ہم ہواراں۔ اے تراک بوتگ آواران ءَ کوہلوا شاپنگ سینٹر ءَ۔ شاپنگ سینٹر ءَ ناصر ہاشم ءِ دکان ءَ ترندیں تراکے بوتگ کہ ایشی ءِ آسر ءَ ناصر علی ہاشم بیران بوتگ ءُ ہفت دگہ ٹپی بوتگاں۔ ٹپیانی تہا چک ءُ زالبول ہم ہواراں۔